اور مکہ مدینہ جو ہے، وہاں جانے سے چوری جو ہے، وہ کیا سمجھتے ہیں کہ مکہ مدینے والے لوگ، دیکھیں ان کے ساتھ کل کیا کریں گے، کل ان کے ساتھ۔ سب سے پہلے تو میں یہ کہوں گی کہ یہ ایک خاص گروپ تھا، اس کے علاوہ بہت سے لوگ، جو خواتین ہیں، بچے ہیں، بوڑھے ہیں، جوان ہیں، وہ سب، ہمارے جو لوگ ہیں، وہ ان کو مسجد نبوی کی جو اہمیت ہے، جو پاکیزگی ہے، اس کا خیال ہے، اور ہمارے لوگ وہاں خاموشی کے ساتھ ہمیں ہاتھ ہلا رہے تھے۔ اور یہ خاص گروہ ہے، لیکن میں نے اس وقت، کیونکہ مسجد نبوی میں پہلی دفعہ میں نے قدم رکھا تھا، تو میں نے ان سب کے لیے ہدایت کی دعا کی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ جمعۃ الوداع ہے، رمضان المبارک دا آخری جمعہ، اور 27 رمضان المبارک دا بابرکت ترین ݙینہہ ہے۔ اللہ تعالیٰ ساݙیاں اڄ دیاں ساریاں عبادات قبول فرماوے۔ میں رات کنوں ہک اذیت دے وچ مبتلا ہاں۔ میں ڳالھ نہ ہمی کرݨ چاہندا، شاید ایکوں لوگ سیاسی ڳالھ سمجھن، لیکن ہک مسلمان ہووݨ دے ناطے میݙا دل ݙکھی ہے، میں کہ تہاݙے نال ڈسکس کراں چا۔ قرآن کریم دی ہک آیت ہے، سورہ الحجرات دی ݙوجھی آیت، جیندا ترجمہ ایں ہے کہ ایمان آلو، اپݨی آواز نبی دی آواز کنے اچی نہ کرو۔ اے نہ تھیوے کہ تہاکوں غیر محسوس طریقے نال تہاݙیاں ساریاں نیکیاں برباد تھی ونڄن۔ تے میں اے وی پڑھدا پیا ہم کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جیڑھے ویلے خلیفہ ہن مسلماناں دے، مسجد نبوی دے وچ ݙو آدمیاں کوں اچا اچا آپت دے وچ الیندا سݨیا نے۔ آپ غصے دی حالت تے تشریف گھن ڳئن کہ تساں کوں اے احساس ہے کہ تساں کتھاں کھڑو تھے؟ او شرمندہ تھئن، ولا آپ پچھے تساں ہیوے کتھوں دے؟ انہیں آکھیا اساں طائف دے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمائے کہ اگر تساں پردیسی نہ ہوندے، آئے ہوئے نہ ہوندے کہیں جا تے، تاں میں تہاکوں ضرور سزا ݙیواں ہا۔ صلاح الدین ایوبی دے دور دے وچ ہی ہک ݙو صلیبیاں دی جیڑھا ہے توہین دے واقعات حرم شریف دے تاریخ ݙسیندی ہے، اور صلاح الدین ایوبی نے انہیں دے سر قلم کرواوݨ دا حکم ݙے ݙتا۔ ہݨ قطع نظر ایں کنوں کہ کون ڳیا ودا ہا، او کون ہن، کینجھے ہن، ہر سیاسی حوالے کنوں بالا تھی کے چند لوگ ڳئے ودے ہن عمرہ کرݨ 27 دا۔ انہیں لوگیں دے نال کجھ لوگیں کوں اختلاف ہا۔ اتھاں جیڑھی ہلڑ بازی کیتی ڳئی ہے، نعرہ بازی کیتی ڳئی ہے اور بدتمیزی دا مظاہرہ کیتا ڳیا ہے، او میں ہک سدھا سادہ مسلمان ہووݨ دے باوجود حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حرم پاک دی بے حرمتی تصور کرنا۔ اتھاں ڳئے ہوئے بندیاں اتے آوازے کسے ڳئے ہن، زور دی نعرہ بازی کیتی ڳئی ہے۔ اور ہک آدمی جیڑھا ساݙے اکبر بگٹی دا پتر ہے، شاہ زین بگٹی، او وزیر اطلاعات پاکستان دی مریم اورنگزیب دی حفاظت کریندا ہویا نال ٹردا آندا ہا تے ہک خبیث نے ونڄ کے اوندے وال ہی چھکین پچھوں کنے۔ میں سو سمپل اے آکھݨ چاہساں کہ تہاکوں اختلاف ہے کہیں دے نال، بھلے ہووے پیا، اے تہاݙا بنیادی انسانی حق ہے، لیکن اختلاف کرݨ دی وی جگہ ہوندی ہے۔ اچھا، تہاکوں اگر روکیا نہ ڳیا تے کیا تساں اپݨے ہک مخالف کوں کتھیں نماز پڑھدا جو ݙیکھسو، اونکوں ونڄ ٹھڈا مار ݙیسو؟ تھی کرݨا تھے اختلاف۔ اچھا، پچھلے ݙینہواریں خبر آئی ہے ساݙے جھوک اتے راہ دے وچ کہ مسجد وچ ٻیٹھے ہوئے لوگیں دے اتے ہک بندے نے ونڄ کے فائرنگ کر ݙتی ہے۔ ترائے آدمی زخمی تھی ڳئے۔ اوندا جواز اے ہا کہ اے بندہ ساݙا قتل کیتی ودا ہا اور او بندہ پور گھنݨ ڳئے۔ اچھا، ہݨ اوندے اتے لعنت ملامت سارے اس واسطے پئے کریندے ہن کہ یار، اے کوئی جگہ ہئی پور گھنݨ دی؟ انہیں بندے مسجد توں ٻاہر اصلوں نکلݨا کائنا ہا، انہیں آوݨا کائنا ہا۔ او ٹردے نہ ہوسن، پھردے نہ ہوسن، تاں کتھائیں نہ ملن ہا، توں ونڄ کریں مسجد دے وچ انہیں دے اتے حملہ آور تھی ڳئیں۔ آکھݨ دا مقصد اے ہے کہ ہر جاہ دا ہک تقدس ہوندے، ہر جاہ دی ہک حرمت ہوندی ہے۔ اوں حرمت کوں پامال کݙاہیں وی نہ کیتا ونڄے۔ ہݨ میں اے تہاکوں ویڈیو ݙکھلینداں، کجھ لوگ آہدن کہ کیا سئیں، انہیں کوں کہیں آکھے جو تساں ونڄ کریں ایں کرو؟ جے آکھے نے، سݨو ویڈیو۔ دروازے کھولے جائیں اور مکہ مدینہ جو ہے وہاں جانے سے چوری جو ہے، وہ کیا سمجھتے ہیں کہ مکہ مدینے والے لوگ، دیکھیں ان کے ساتھ کل کیا کریں گے۔ کل ان کے ساتھ حرم میں یہ ڈر گئے۔ او بندہ کون ہے؟ او بندہ ہک عرصہ عمران خان دا معاون خصوصی رہ ڳئے۔ عمران خان دا معاون خصوصی رہ ڳئے۔ برطانیہ دے وچ ہوندے، برطانیہ او سپیشلی ایہو کم کرݨ واسطے ڳئے۔ تے میݙا ڈھول، او تے سعودی حکومت ہے، پاکستان تاں نہیں۔ نہ اتھاں کوئی ثاقب نثار ٻیٹھے، نہ کوئی عمر عطا بندیال ٻیٹھے۔ اتھاں تاں سو سمپل انہیں ہک سی سی ٹی وی ݙیکھݨی ہے، اوندے چوں جیڑھے جیڑھے ڈھولے ہن انہیں کوں چاوݨے، اور او کیݙے ڳئن کہیں کوں پتہ نہیں لڳݨا۔ ہݨ الجزیرہ ٹی وی دے مطابق کوئی 60 دے قریب بندے جیڑھے ہن انہیں گرفتار کر گھدن۔ اچھا، اوندے بعد انہیں اتے جرمانہ وی لایا ویسی، انہیں کوں قید وی کیتا ویسی، تاحیات سعودی عرب دے اتے آمد دے اتے پابندی وی لائی ویسی۔ ہݨ میں اے آہداں کہ پوری دنیا دے وچ پاکستانیاں کوں کینجھی نظر نال ݙٹھا ویندے۔ میݙا ہک دوست ہے، او ہر سال زیارات تے ویندے ایران، عراق۔ اتھاں ویندے، او آہدے کہ اساں ہوٹل وچ پاکستانی کتھیں ٻہہ کے کھانا کھاندے پئے ہوں، اتھوں دے مقامی لوگ جیڑھے ہن، او اٹھی کرائیں ٹیبل تبدیل کر ویندن، ٻی پاسے ونڄ ٻہندن۔ یعنی ساݙا ہک ایسا امیج ہے پوری دنیا دے وچ۔ ہوں امیج کوں مزید برباد کیتے تساں جیڑھے ویلے رات اے کم کیتے ہوئے۔ ہݨ اوندا امپیکٹ اے پوسی کہ سعودیہ دے وچ پاکستانیاں کوں کتنی مشکلات دا سامݨا کرݨا پوسی، تساں نہیں سوچ سڳدے۔ پہلے وی پاکستانیاں دے حالات سعودی عرب دے وچ ٹھیک کائنا ہن۔ ہݨ جیڑھا اے ہک تصور ݙتے وے، کیا چاہندے ہو کہ تہاکوں حج، عمرہ یا زیارات واسطے وی کوئی نہ پہݨ ݙیوے اتھاں؟ کیونکہ تساں تے اے تاثر پئے قائم کریندے ہو کہ اساں خچ مارݨ والے لوگ ہیسے۔ اے کیڑھی خدمت ہے دین دی یا ہیندی؟ ہک یہودی، دنیا دے سارے مذاہب دے وچوں ہک یہودی قوم ہے جیڑھی اساݙے اسلامی مقدسات خانہ کعبہ اور حرم رسول صلی اللہ علیہ وسلم دی بے حرمتی دا تصور کر سڳدے یا کر سڳدے۔ ٻیا دنیا دا کوئی مذہب نہ گھنسی جلے اوں جگہ دا، احترام نال گھنسی، جلے ویسی احترام نال رہسی۔ ہݨ کجھ دوست آہدے پئے نے، اسیں حرم پاک دی حد کائنا ہئی، تساں جیویں کو حرم دی بے حرمتی آہدے کھڑو۔ اے ݙیکھو، اتھاں لوگ جتیاں پاتی ودن، اے تے ہک مارکیٹ اور مسجد نبوی دے درمیان والی جگہ ہے۔ یار، میکوں اے ݙساؤ، جیڑھے ویلے تساں حج دے اتے ویندو، کیڑھا مقام ہے جیڑھے دے اتوں احرام ٻدھ گھندو؟ It mean شمار تھیندی ہے نا او جگہ، اتوں کنے تساں احرام پا کے ونڄݨا ہے۔ سعودی رہݨ والے دوستاں کوں پتہ ہوسی کہ حرم پاک دی حدود کتنا کتنا کلومیٹر راؤنڈ اباؤٹ شہر دے وچ شمار کیتی ویندی ہے، اور اتھاں کہیں غیر مسلم دا داخلہ ممنوع ہوندے۔ پتہ ہے؟ تہاکوں پتہ ہوسی۔ اچھا، تساں نہ تاں کوئی دین دی خدمت کریندے پیو، نہ وطن دی خدمت کریندے پیو۔ ساری دنیا دے وچ ہک بدنما چہرہ پیش پئے کریندو اپݨی پوری پاکستانی قوم دا۔ میں ݙونہیں پاسوں دے لوگیں کوں آہدا پیاں، اے نہیں انہیں کوں آہدا پیاں، ݙونہیں پاسوں دے لوگ اس قسم دے کاروائیاں کنے گریز کرو، اپݨے دین دے اتے اس قسم دا ایہو نہ لاؤ۔ ہک ٹھپا جیڑھے تہاݙے اتے پہلے لڳا کھڑے اور بمشکل عمران خان نے کوشش کر کے اسلاموفوبیا دے واسطے ہک ݙینہہ منظور کروائے اقوام متحدہ دے وچ، ہک عالمی ݙینہہ منایا ویسی اسلاموفوبیا دا۔ اوندے اتے وی فخر کریندو کہ اے کم کیتے ساݙے خان نے۔ ولا اے کم وی کریندو۔ پتہ نہیں تہاݙا او کم ٹھیک ہے یا اے کم ٹھیک ہے۔ اساں اسلامو فوبیا دا کیویں دنیا دے اڳوں ودھ چڑھ کے ذکر کر سڳسوں اور اے اپݨی اچیومنٹ جیڑھی ہے انہاں کوں ݙس سڳسوں؟ او بطور حوالہ تہاݙی اے چیزاں نہ اڳوں رکھ ݙیسن کہ تساں اے ہیوے، تساں کنے ات واسطے لوک ݙردن۔ تساں تے جیندے اتے جان لٹاوݨ کیتے تیار ہو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، تساں تاں ہوندے حرم دا احترام نہیں وے کریندے۔ تساں کنے دنیا نہ خوف زدہ تھیوے، نہ ݙرے۔ بہرحال، کہیں جذباتی وابستگی کنوں ہٹ کے میں اے آہداں کہ انہیں چیزیں کنوں گریز کرو، اللہ دے عذاب کوں دعوت نہ ݙیو۔ اللہ کریم اپݨے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت اور حرمت کوں برقرار رکھݨ ڄاݨدے۔ تساں اوندے محبوب دے حرم دی بے حرمتی کیتی ہے، او آپ تہاݙے نال نبڑ گھنسی۔ ٻی دنیا دی کوئی طاقت تہاکوں پچ سڳے یا نہ پچ سڳے، او پچسی۔ ہوں آپ فرمائے، ورفعنا لک ذکرک، میں تیݙا ذکر جیڑھا ہے بلند کر ݙتا ہے۔ لہذا او اوندی توہین کوں بخوبی روک سڳدے۔ اللہ تعالیٰ اساݙے تہاݙے اتے رحم فرماوے۔ اے رمضان المبارک دے بابرکت ݙینہیں دا صدقہ اور ساکوں صحیح عمل کرݨ دی توفیق ݙیوے۔ تہاکوں اساکوں ساریاں کوں اپݨی حفظ و امان رکھے۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔